کہ شمار پیدا فرمائیں شمار بود و کمال دا تو شمار زمین سر تالاں کو یک ومن آیاته ان خلق لکم من انفسکم ازواجا پیدا بوتے نا وہ تو ہم اللہ قدرتانی ندارہ یہ نشانی ہے واللہ قدرتانی دو میں نشانی ہم تو وتے او بنی آدم کل بنی نوع انسان اللہ قدرت و کمالاتانی دو میں نشانی ہم تو وتے آج ای پہ خلق لکم من انفسکم ازواجا چشم جندہ او بنی آدم پا شما زندگی ہاڑ و شریداری جوڑ کو پا مردین جنینی جوڑ کو پا جنین مردینی جوڑ کو بے جنین مردین ناقص بے مردین جنین ناقص نظامی جوڑ کو ہمراہ بے بے یک جمنندے یکین چرتے چیرہ یک قول معاہدہ ہی پکنے اما معاہدہ مطابقہ ہوتی زندگی بگوازی نے خیال بدارے یک دیگرے و ایکاری پرچہ کو چشم جندہ پشم زندہ ہاڑی پرچہ جوڑ کو او انسان لتسکنو الیہا تاکہ ہر یک ہاڑی دومی گورا برو تو سکون و آرامی حاصل بکن چڈن جد و جہد و محنت و کوشش و جنگ و دعوی و کار و روزگار و سکی و چیزاں کہ پوتی لوگا دار سکونی برسی ادا دیگه کسی چوشی مبی که پیسر روپا که دستائیں تو اشتاتا یہ سواسی دستائیں تو اشتاتا گن رسا گا کہ زبریتی ما گردن آبتا کہ دیر اتیا کرتا نزا کہ دیر کنگا ممکن ٹریفک بوتا ماشینی خراب بوتا چکارے جا ہوتی ہے دیر اشتگش نا لتسکنو الیہا خیال بدارے مردین پوتی ظالبولا ظالبول پوتی مردین اصل مقصد ہمشہ تاکہ سکون حاصل بھی یک دیگر و ایک شما یک دیگر سر مہربان ہے تو شفقت کنے تو رحمت کنے تو یک دیگر سر بزگ کنے تو ہم اللہ مہربانی وجعل بینکم مودہ شما درمیان دوستی پیدا فرمائے تھے یک دیگر دوست دارے یک دیگر سر رحم کنے یکی دیگر آرام فکر و خیال کرد وجعل بینکو اکار ہم اللہ کرتگم اولی نشانی تو وقت پتہ دومی نشانی او بنی آدم تی لوگ زندگی تی زندے شریک و ہاڑیں اگر مردین یہ ظالبول اگر ظالبول یہ وہ مردین یہ ہم اللہ قدرتان نشانی ان فی ذلک لآیات لقوم یتفکرون یہ آیت و نشانی ہیں آیت هست دلیل و حجت هست گندگی چیز هست بلے ہر کس نشانی جہلان کیا ایر کبت نہ کہاں این نشانیت پکے لقومی یتفکرون پا ہمارا جو قومان کے پا اللہ صنعتا و پا اللہ قدرتا و پا اللہ فضل و مہربانیاں فکر کنت کی اللہ چی شانی تھی فکر کرنے کے معنی نہیں فکر گڑتی چونکہ مشما فکر کرنے باندھا گیسے بیلا چون بدیا بجلی بیلا چون بدیا مزدوری بارے رسی نہ رسی فلان چون بھی نبی اے پہ میں فکر نہ اے فکر کے سبحان اللہ اللہ ذات چی قدر مہربان اللہ فضل جہان سر چے اندازہ من مخلوق وقت اللہ فضل و مہربانی چے اندازہ اوستی اے فکر خدا لقوم یتفکرون فکر کرنا ہمیں چیز آنی کہ اے فکر پدا انسان آرہا اللہ پرستش و عبادت طرف برا اللہ مہربانی یعنی تحبرن تو دارن تھی شیطانی انسان سرا اللہ رب العزتہ اوشتارین تا کہ آئی مقصد ہمیشہ کہ انسان سرگردن کہ نعوذ باللہ چی خدا قدرت ہنچو بوتا پرچہ نو بانچو نبی ہما چیزہ کہ تو ایک حادثہ قرار دے اے انسان چونکہ حادثہ وہ بار بار باید بی بی ہزاران سال سر یک بری باید بی بی بلے نا انسانی تاریخ ہے جو چونکہ گواہی ثبوت نہ داتا انسان اولا شادوی بوتا پدا انسانی بوتا نو شادوانی پدا انسان بوگے نا سلسلہ پا ختم بو یہ ہم ناجائزی ہیں بری وہاں چونکہ شادو انسان بوتے گا بعد انسانی ہم چو برتران بی تو برو شادوی بی
اسی ہم ثبوت و گواہ نے یک بری غلطی یہ سر ایک شادوی بارن چونے حادثہ یہ گیب تو چوتی یا رومبا درخت بدقسمتی انسانی جوڑ بو تو پر جنت و جہنم میں مقرر بو. یہ فکر نہ جہالت و نادانیہ گنو کی جنون پاگلی. اللہ نفی ذلك الآیات لقوم یتفکرون. ومن آیاته او انسان تو دیست و تدیست و تی زندے ہمراہ و رفاقت و تی زندے ای معاملات ہم دیستن نندگی چیزیں پچار